سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي مدوات ريفويس يوتيوب channel كمي تنحو نلومي بزعبا هلو كنزات هاقرنان أبزو باغن أفريقيا زرايو زلو حد يجتمع بالتاتن درسس حتى المدب حيزنا نباخم قريبنا لنا كمدروك سافتا مدبنا مسانا خطنحن كتكاتو لنان بخبري نعدم نزحلفه للعسر عمتات أمونغو إرسان إثيوبيان سفيح فليات تنحلا إثيوبيا مسنا وصا حيلتات بمحزاو أب استفلالي مديات حيال كوينات قرب بزح هالغيا إرترا دما بوغنا بنوس كوتري بدرت عقمي أب استفلالي كورناعات غزيفا خطرز إلى مجدي كتكتل تنحلا إثيوبيا مس أمريكان مشاركتان نلوح زمنات تغرابيتا تغعيزا كنسا أمريكا جن نحتو أفتق بحر إثيوبيا كتقبلو تشرف مغلطون كتوصالو أيتسمعتن الزرير ما معرخ دي إثيوبيا أبتحتوها حقن سرعة زي تغطلت مخانا زنتريو انبر أمريكا دا نتدليو حقاوي يخون زي حقاوي كاب مقبار زعكتا كساب لومي أي رخبة تنسانيها سلازين إثيوبيا دقيفا كتواسا كاب بزحات تثبيت نيريو بفلاي كاب منغس إثيوبيا أمريكا حتونا سمعتو لا دقفا يمانا إيدا كتبنا كبهال تنحيو أبزاحت جن زمنا أمريكان إيرتران بعبي دما أقدسنا تاني اشتيت مسل جنكا أبا قدسي وتا سفيح زرقه زلبو ماياوي أكال كحبهار تقاتيرات ركب إيرترا كيقولح كيلي ركب إذن منغس إثيوبيا كاب حتو أفتق بحري نبكالي وشتاو حتوتات كساقر زقبريو كمتا أمريكا مسانا انتلا من كلخفنا كبهال تنحي لومي كوميكونن أمريكاون مس إثيوبيا زي مخانا بستفلالي مقدي كتري جانحا جن أيتشوتو من زخون غينو تسنبادي كساب حدي أي بردن دلو عسب أفدق بحري ودب زبل ملحس نقلتو لوتو كم زبهال نقلتو تلخيتو له أتي معبالتات قلتو فن قزيفن بمخانو دما إثيوبيا حيل بحرا بزحات رقزي نم مفرس قطعت كيريا زبلو بركيتو مالو بزعبات زقوداي نقفا برس أمريكا مس إيرترا كتسرح تلوتو مخانا زقلت سند وتيو أفتي سزرقح تحف من محدار ترامب نقبر شبرا بعلم درجة دمكتا بفلاكا نتي أبزي رقو هقرات أفريقيا تزامادي ناشبرتي مجوعات بمخانن نباتن زعل موتن مدباتان تيرو زوبا كرنا أفريقيا زركبا هقرات بزيك إرترا بمولاتن أبوليتكا ونوتن محماسن بمهلاون إتا أنكون الزوبا أمر رقا أمريكا كم مشاركتي كتمرتا أتقل هقر إرترا مخانن أبزوبا غرنا أفريقيا تفاسس نيل مسكيح بحر حاويسكا زقبر تتان دحنتن أبن قدع إرترا يودق كم دلو سنة ترقوين لو بتوسعي أو حيالو زواتات إسلاموي أهررت من قصاص داق ما يكل عالكم زخل يتنقى أوقات تخونه أمريكا أب أفريقيا نوح وانتنح وتهدر موفر وي كفوت تتاو علاتنا موجد كم زي حسبت يقول لحلون رغبه إذا معبالزي نام جمار مقشا بريزيدنتات وي مرحت من قصاتن توكلتو من كعبي لعل تقل الله دهر ملعل إقلا لعل ويلوغ إيرترا أمريكا كرا خمس غل بروه كم تخونه مجساتي تغسو بانتاروتي هاجرنا هبتامع إيدنا نملمان عين زرقحنينا كمانا لمانيت هاجر إلان قبل منا كنوت لنا ملو عدمي بلمنا استشاق علي سبي زبل استواقع مجلس الذهب أبي أحمد أبكبيتنا إلى أحمد تعودي أتي مهلو بعلو أكال علو إذن هزبي إثيوبيا شغم كوينوز ترف عدا اتهزبي فليتوي تنح بزبل استزرق حيز مسل ما مرقيتم بهم زغريب ولو نكاتل تقلل على إثيوبيا 51.8 بليون دولار كم زبطحه مينستر فاينانس إثيوبيا فليتو مينستر فاينانس نبارلما بزهب مجلسي إثيوبيا كاب أمريكا عمتاوي نحي 1 بليون دولار حجز نمركب مس أمريكا كمستفرار متعبيرو مينستر فاينانس نز مجلس زهبه نايت شعاتا ورح تبتاب آفتات مسرح نقامي كوميتة المن باجت فاينانسن بايتوكل تزبي أب زغرب اللوانيو مينستر أحمد شدة تبتاب أفتات مسرحة مينستري أب زغرب اللوان تغلل لعدا إثيوبيا 51.8 بليون دولار كم زبطح قريتو له كابزي إتي 33.5 بليون دولار نايوزا عدا كخون كله تسترفه 18.3 بليون دولار دما نايوشتا هاجر عدا مخانو أبريو كابتي 33.5 بليون دولار نايدق عدا 22.1 بليون دولار عدا منقس فدرال كخون كله تسترفه 11.5 بليون دولار دما عدا تكالات لمعات منقس مخانو وسيق قليتو كاوشتاو عدا مالت كابتي 18.3 بليون دولار 17.5 بليون دولار عدا منقس فدرال 0.8 مليون دولار دما عدا تكالات لمعات منقس خمسقنا اتمنستر قليتو أتا أحمد أبزهو مبرحي نمغنيات من كل قال عدا تكالات منقسي مبزحتو كام نقداو بانك تسلق حلقاح نام مينستري فاينانس كم تسقاقرن بباجتا بيلو يخفل كم دلون ازر ما أب كل مداوي سيقنا ماكرو ايكونومي سمركو سمخانو قليتو
ሓፈሻዊ ኩነታት ዕዳ ኢትዮጵያ ኣዝዩ ጥዑይ ምዃኑ ንቋሚ ኮሚቴ ዝረድኤት ሚኒስተር ናይ ደገ ዕዳ ናይ ምኽፋል ዓቕምና እውን በብእዋኑ ይወስኽ ኣሎ ክብል ገሊጹ። ዕዳ ውሽጢ ሃገር እውን ከም ዝወሰኸ ሚኒስተር ፋይናንስ ኣቶ ኣሕመድ ሺደ ገሊጹ። እዚ ድማ ዘላቒ ፋይናንሳዊ ኣካይዳ ብምኽታል ክፍታሕ ይኽብል ወሲኹ ኣረድዩ። ምድስካል ሓገዝ ኣሜሪካ ኣብ ፕሮጀክታት ጥዕና፣ ትምህርቲ፣ ሕርሻን ዓቕሚ ህንፀትን ፀቕጢ ከም ዝፈጠረ ዝዘኻኸረት ሚኒስተር ኣብ ቀረባ እዋን ምስ መንግስቲ ኣሜሪካ ብዝርርብ ዓመታዊ ልዕሊ $1 ቢልዮን ወፍሪ ንምግባር ናይ ምርዳእ መዘክር ከም ዝተኸተመ ገሊጹ። ኣሕመድ እዚ ሰምዕ ኣብ ቀረባ እዋን ብካቢነ ሚኒስትራት ከም ዝጸድቕ እውን ወሲኹ ኣመልኪቱ። ደፂ ቡቲክ ዶክተር ደብረጽዮን ሁሉም ያስኬዳል። ያው እኮ ነው ሁሉም ያስኬዳል። እሱ የዶክተር ደብረጽዮን ከሰሞኑ በጣም አነጋጋሪ የሆነ ልጅ አለና ቃሉ ቡቲክ ይባላል። በፋሽን ኢንዱስትሪው ዓለም እየተነጋገረበት ያለ ልጅ ነው። እንዴት አያኸው? ቃሉ ቡቲክ እንዳየሽው እኛም ትልቅ ትምህርት ነው የወሰድነው ከቃሉ ቡቲክ። የወዳደቁ ወንበሮች ስብርዋሪ ወንበሮች ጠግነህ ወንበር ማድረግ ያው የወንበር ትርጉም ይገባሻል ብዬ ነው። እነ ጌታቸው ረዳ ደብረጽዮን ንግግር አይችልም እያሉ ሲያሽፉብኝ ነበረ። ቃሉ ቡቲክ ግን እንዳየሽው እንደዚህ እየተሽከረከረ ንግግር የሌለበት ንግግር ከንቱ እንደሆነ ለዓለም አስመስክረዋል። ቃሉ ቡቲክ ከጀርባ እኔ ወንበሮች አድርጌያለሁ፣ የወዳደቁ የተሰባበሩ ወንበሮች መጠገን፣ እሱም እንደዛ እያደረገ ለዓለም ንግግር ከንቱ መሆኑ አሳይተዋል። እና ትልቁ የተማርኩት ከቃሉ ቡቲክ እሱ ነው። እቺ ነገር አስተምራታል እንዳትወድቅ ከየት ከወንበሩ ከዚህ አረልም በደንብ ልምምድ አድርጌያለሁ። እና ሌላኛው የተማርኩት ነገር የሚያብለጨልጭ ነገር ትርጉም እንደሌለው ነው። አብለጭላጭ ነገር አሁን እድገት የሚመስላቸው ሰዎች አሉ። ብልጭልጭ አድርገውስ አደግን የሚሉ ብልጭልጭ ትርጉም የላትም። ብልጭልጭ ትርጉም የላትም። የሚያብለጨልጭ ነገር ከንቱ እንደሆነ ትርጉም እንደሌለው ከቦሌ ይልቅ ጨርቆስ አሪፍ ሰፈር እንደሆነ ነው ያሳየው ቃሉ ቡቲክ። የወደቀ ጫማ፣ የተበጣጠሰ ብጥስጥስ ያለ ጨርቅ፣ ያረጀ ልብስ ምናምን አድርጎ ዓለም ማስደነቅ እንደሚቻል ነው ያሳየው ቃሉ ቡቲክና እኛም እንደ ድርጅት የምንማረው ከቃሉ ቡቲክ ዘመናዊ ድሮን ስለያዝክም አታሸንፍም ነው። ዘመናዊ ድሮን ስለያዝክ ጦርነት አታሸንፍም። የወዳደቁ በብረት አንስተህም ማሸነፍ እንደምትችል ነው ከቃሉ ቡቲክ የተማርነው። የወደቀ ነገርስ መናቅ የለበትም ነው። አሁን የተናቀ ነው በትግርኛ የናቀው ያስረግዛል ይባላል። እና በዘመናዊ ነገር መመካት እንደሌለብን ነው። የወዳደቀ ነገር አንስተህ ጠጋግነህ መመከት እንደሚቻል ነው የተማርኩት። እና በአሁኑ እንደ አዲስ ፕሬዝዳንት ሆኜ ስመረጥ የተማርኩትም ለሰው ያስተማርኩትም ነገር ቢኖር ባላንስህን መያዝ ነው። ሚዛን አሁን ከቃሉ እዚህ እንቅስቃሴ ስታደርግ የወደቅ ይመስልሃል፣ እንደገና ብድግ ብለህ ትነሳለህ። እንደዚህ ዘንበል ስትል መልሰህ ወደዚህ። ስለዚህ ከፕሬዝዳንትነት ለቀቀ ሲሉ ብድግ ብለህ መምጣት አለው። በግልጽ መስሏችሁ ነው። ከዛ ወደቀ ሲሉ መነሳት፣ ዘንበላለ ሲሉ ቀጥ ማለት እና ያው እነጌታቸው እንደነገርኩሽ የወደቁ መስሏቸው ተነሳሁ ነው። ጥሩ ነው የተማርከው። አመሰግናለሁ። እኔም አመሰግናለሁ ሜላት።